شيبة استحضرت عشق حبيب بن مظاهر الأسدي، تجلس بوقار خدمة سنين طويلة لتروي ظمأ العابرين بماء من جرار الزمن الجميل. هلا يا ابويا، هلا بجوار الحسين، هلا يا ابويا خدام لهم الحسين. هسه العالم كلها تحبك ليش؟ خادم ابو عبد الله، والله ما انا كل شيء ما عندي. هو خادم وسقاء، فلماء جراره العتيقة قصة سقاية اختارها من فرط جزع يستحضر فيه عطش الظليمة ويمده ثوابا سلسبيلا ليذكر العاشقين بظمأ المعشوق. شربوا ماي انا ارتاح، ويقول لهم شربوا ميه وذكروا عطش الحسين ابو عبد الله، هذا ناس عطشان. لايكي.